من ترا بنائینت ہمے واسطہ کہ تو من اللہ ءِ نیمگا مردمانا دعوت بدے۔ داعی ئے تو من اللہ ءِ، من اللہ ءِ نیمگا تو داعی ئے، من اللہ ءِ حکما چی تو داعی ئے۔ وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ و من ترا یک روشنائیں چراغے کتا، یک روشنائیں لالٹینے ترا من جوڑ کتا۔ ہر انسان زانتے کہ لالٹین وقتی کہ مردم ءِ لوگا بی، آئی ءِ سرا چی چی، یعنی کہ شپا وتی راحت، وتی آرام، وتی ہر چیز کہ آرا لکھگی، وانگی، ورگی، بنائینگی، ہر چیزا چی آ مکمل بیت۔ ماری زمیا چی بچ ہمے چراغا۔ نوکیں دور ءِ چراغ تئی بلب انت، نوکیں دور ءِ چراغ تئی ٹیوب لائٹ انت۔ اللہ پاک ءَ تئی نبی ءَ را بلب بنائینتا، لائٹ بنائینتا، روشنی بنائینتا، چراغے بنائینتا۔ بدبختی ہما مردم کہ آرا چراغ نیست، تہاری ءِ توکا ایں، تہاری ءِ توکا دزموش کنگا انت، تہاری ءِ توکا ہڑانیں کپانیں، تہاری ءِ توکا دپ و دنتان بوگا انت۔ ہر کجام مردم ءَ را چراغ نیست، واللہ تو وتی جندا بچار، تئی لوگا لین رواں، تئی جندے کمرہ ایں، شپ و روچ تو ہمودا ئے، بلے پدا بھی برے بچار تو گوں یک چیزے ءَ ڈک ورگا ئے، برے گوں سرجاہ ڈک ورگا ئے، برے گوں یک چیزے ءَ تو ڈک ورگا ئے، برے گلاسے تئی پادے چیرا، برے کوپے بیت تئی پادے چیرا، چیا کہ چراغ نی۔ چیئے واسطہ اے وڑ انت کہ لیٹ شتگ انت؟ چیئے واسطہ اے وڑ انت کہ تئی نوں روشنی نیست انت؟ اے چیز ءِ شر تجربہ است پاکستان و ایران ءِ مردمارا۔ شر تجربہ منا و ترا کہ لیٹ است یا نیست۔ شپ روچ لیٹ رونت۔ شپ ءِ 12 بج تک نیست۔ بچار کدی شپ ءِ 1 ءَ شتن، 2 ءَ شتن، 4، وتی مرضی مالک وت انت۔ سمجھتے نا؟ مامور برق وتی مرضی والا وت انت، کجام ٹیم با کہ آ برگم ببا۔ کل ایرانیانی انت۔ مامور برق یعنی کہ ما گوشاں واپڈا والا، گوشاں بجلی والا۔ مامور برق ہر وقت کہ برقم ببا، وتی مرضی مالک وت انت۔ منی تئی دست دل نہ رسی، منی تئی دست نہ رسی۔ یاد بداری گپا۔ تو گوشگ ءِ مقصد ایشی کہ من تو تہاری شر گندگا ہاں کہ شپا کہ تہار بی، من تئی چی حالے؟ مکسکانی توکا، لولکانی توکا، ذلتانی توکا، مارانی توکا، زومانی توکا، کشانی توکا، وڑ وڑی ذلتانی توکا من تو گرفتار ہاں۔ تو اللہ کہ گوشی منی نبی سراجی، اللہ کہ فرمائنگا کہ منی نبی شمے واسطہ سراجا منیری، نو تو اندازہ بجان یک بدبختی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا نہ منی، نبی کلمہ نہ منی، نبی آرا دوست نہ داری، گڑا آئی زندگی ہر وقت انچو شومیانی توکا انت، پریشانیانی توکا انت، مصیبتانی توکا انت۔ یقین بکن۔